انتہائی دور توں آئے ہوئے معزز مہمان، ماتمی سنگت، جناب ذیشان حیدر آف ڈی جی خان تشریف فرما ہن، اپݨے منفرد انداز دے وچ عرسہ پیش کریسن۔ انہاں توں بعد ساݙے انتہائی معزز مہمان دور توں آئے ہوئے جناب ذاکر حسین ذاکر آف ننکانہ صاحب اسٹیج تے تشریف فرما ہن، او اپݨے منفرد انداز دے وچ عرسہ پیش کریسن۔ بلند صلوات۔ برائے خوشنودی محمد و آل محمد بلند صلوات۔ برائے تعجیل ظہور امام زمانہ بلند صلوات۔ کافی سارا مجمع ایویں نہیں جیویں گھرانہ لائق صلوات ہے، پڑھو بلند صلوات۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار۔ ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا، حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ اللہم یا مدبر الامور، یا باعث من فی القبور، یا مجری البحور، یا ملین الحدید، لداؤد علیہ السلام، رب صل علی محمد و آل محمد، وافعل بنا ما انت اہلہ، ولا تفعل بنا ما نحن اہلہ، بجاہ محمد و آلہ المعصومین۔ لتھا جھل کے گرز پیشانی تے، جھک ڄلی علم نشانے، عباس دی سیݨ نے اوں ویلے کیتے قیامت خیز اعلان۔ بی بی آہدی اے میں کوئی نہیں ضامن، تہاݙے پردیاں دیوار، ہر کوئی خود نگران اے۔ میݙا لہہ ڳئے برقع، ہائے او زینو توں میݙی قید دا ہݨ۔ اوندا ویݨ شروع کیتم جیندے آسرے تے امیر کائنات دیاں دھیاں وطن توں ٹریاں۔ جواناں دی کافی تعداد ہے۔ کہیں ہائے کیتی ہے، کوئی رو پیا ہے۔ اللہ ڄاݨدے جوان ݙکھے روندن۔ عزادارو، پہلے تاں جوان روندے نہیں، جے رو پوون وت 40 40 سال رت روندے۔ آہدا پیاں لڳی ضرب عباس کوں مقتل وچ، تے ڈھل بخت ڳئی شرفا دا مک آس ڳئی۔ کل تسیاں دی جھڑیا خاک تے چن ݙکھیا۔ جݙاں غازی جھڑیا تاں شمر کمینہ، شمر کمینہ رہیا فوج اپݨی کوں آہدا، ظالماں دا کوئی فکر نہیں، ہݨ سوکھا لہسی اتے برقع۔ کراوݨا میں ماتم ہے، لیکن جیڑھے بزرگ آئے ٻیٹھے، انہاں دی مکاݨ واسطے میں ݙو ویݨ پڑھن۔ سئیݨ دی چادر لٹ کے عزادارو، اے ملعون اپݨے خیمے آلے پاسے نہیں ڳیا۔ ایندی فوج دا جرنیل ݙیکھ کے آہدے، شمر، علی دیاں دھیاں کوں جتنا لٹݨا وی لٹ گھدے، ہݨ کن ویندا ہیں؟ شمر آہدے، اوندی لاش اتے ویندا، جیندے باہواں تے او ہئی بھیݨ بھرا کوں نال، جیڑھا سہہ نہ سڳدا او بھیݨی دی او کوئی غیر سݨے آواز۔ شمر آہدے، ݙسݨا ہے اوندے قافلے دا، میں بدل ݙتے انداز، اوکوں آکھساں اٹھی ݙیکھ تاں سہی، پا ہتھ رسیاں ٻیٹھی پڑھدی بھیݨ نماز۔ عزادارو، اے ظالم وفا دے کردگار دی لاش تے آئے۔ سئیݨ دی چادر نیزے تے بلند کر کے آہدے، غازی، چادر دا نگران ہاویں۔ غازی، اے ݙیکھ، میں تیݙی سئیݨ دی چادر لٹ گھدی ہے، معصومہ دے ہنجو لٹ گھدے نی۔ کوئی وقت لڳدے تاں لا۔ عزادارو، غازی مولا دی لاش سڑدی ہے۔ سید آہدے، کر منہ ہک پاسے، او بے غیرت، اکھے غیرت دا سلطان۔ سید آہدے، جیویں در لہنی معصومہ دے، میݙے دل وچ ٻہوں ارمان اے۔ غازی آہدن، کیڑھے جرم دے وچ او میݙے سئیݨی دے تیں کیتن سر عریان، تیکوں چادر لٹݨ دا مل پوندا، میݙا ہوندا افضل جوان، تئیں تے پیا دا رب ڄاݨے۔ اولاد علی دی کیویں موت عباس دی سہہ ڳئی، اوکوں لہندا ݙیکھ کے، اوکوں لہندا ݙیکھ کے گھوڑے توں ماء فضل دی ٻاہندی ٻہہ ڳئی، وچھڑی غم دا ہے ویݨ کیتا، ہر سیݨ پٹیندی رہ ڳئی۔ بی بی آہدی اے، تیݙے بازو خاک تے نہ آوے، میݙے سر توں چادر۔ جتنے جوان ٻیٹھے ہو، صف قائم کرو، بسم اللہ۔ ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، عباس، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس۔ صف قائم، صف قائم، بسم اللہ۔ ہائے عباس، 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 ہائے عباس۔ ماتم نہیں کرݨا، ہک ہک قدم پچھے ونڄو، ماتمیاں جو کر ݙیو نیاز محمد۔ ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، عباس، ہائے عباس۔ ہائے عباس، ہائے عباس، ہائے عباس، ہائے عباس۔ حلقہ کھلا کر گھنو نیاز مولا، پچھاں وی صف بݨاؤ، بسم اللہ۔ کھڑے ہو نیاز مولا، صف قائم، بسم اللہ۔ تفسیر قرآن ناطق دی ݙٹھی ٻاجھ ردا علماں والے۔ ناطق دی ݙٹھی ٻاجھ ردا علماں والے۔ تفسیر قرآن ناطق دی ݙٹھی ٻاجھ ردا علماں والے۔ او تفسیر قرآن ناطق دی ݙٹھی ٻاجھ ردا علماں والے۔ تفسیر قرآن ناطق دی ݙٹھی ٻاجھ ردا علماں والے۔ تفسیر قرآن ناطق دی ݙٹھی ٻاجھ ردا علماں والے۔ تفسیر قرآن ناطق دی ݙٹھی ٻاجھ ردا علماں والے۔ تفسیر قرآن ناطق دی ݙٹھی ٻاجھ ردا علماں والے۔ تفسیر قرآن ناطق دی۔ تھوڑا تھوڑا یار، ہک ہک قدم پچھاں ونڄو، انہاں نوں جگہ ملے ماتم واسطے۔ ماتمیاں کوں جا ݙیو، جنہاں ماتم نہیں کرݨا، ہک ہک قدم پچھوں تھی ونڄو، ماتمیاں کوں جا ݙیو یار۔ ݙٹھی ٻاجھ ردا علماں والے، تفسیر قرآن ناطق دی۔ ہے تفسیر قرآن ناطق دی ݙٹھی ٻاجھ ردا۔ او ݙٹھی جھڑدی ویر دی لاش اتے، ݙٹھی جھڑدی ویر دی لاش اتے، ہے آن دماء علماں والے۔ جیو بھائی جیو، بسم اللہ، السلام علیکم۔ ݙٹھی ٻاجھ ردا علماں والے، تفسیر قرآن ناطق دی۔ تفسیر قرآن ناطق دی۔ آ قدر شناس دی لاش اتے ݙسیا بی بی میں اڄڑ جی مہاجر دا علماء والے، تفسیر قرآن جی مہاجر دا علماء والے، تفسیر قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے۔ جی بھائی، بسم اللہ۔ قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے۔ آکھیا سئیں معصوم دا، چا مشک جݙاں مݨ تے آیا۔ بھری مشک تے تازہ بہر آیا۔ او کتنی عجب وفا علماء والے۔ سدا جیو بھائی، سدا وسدے رہو، جیو۔ تفسیر قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے، تفسیر قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے۔ اپݨا مقسوم سئیں تیݙا بݨ کے دل لاش تے آئی ہے۔ مقسوم سئیں تیݙا بݨ کے دل لاش تے آئی ہے۔ درد ہے تیݙی اسیری دا، درد ہے تیݙی اسیری دا۔ عرض کیتا علماء والے، تفسیر قرآن ناطق دی، مہاجر دا علماء والے، تفسیر قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے، تفسیر قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے، تفسیر قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے، تفسیر قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے، تفسیر قرآن ناطق دی، جی مہاجر دا علماء والے۔ جوہر غازی ساڳوں تے ݙٹھے جھڑ پئے سئیں کوں ساڳوں تے۔ ساڳوں تے ݙٹھے سئیں کوں جھڑ پئے ساڳوں تے۔ کیتا کل شہداء توں شام توڑیں۔ شام ویندی پئی آ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام۔ باجھ پلاݨے اٹھ تیار ہن ویرݨ قاتل وی چودھار ہن۔ پلاݨے اٹھ تیار ہن ویرݨ قاتل وی چودھار ہن۔ ݙیکھ یتیماں دا کہرام، ݙیکھ یتیماں دا کہرام ویندی پئی آ ویرݨ شام۔ جی۔ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام۔ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام۔ بسم اللہ، میرے مولا دے۔ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام۔ آئے رسیاں پا کے ملݨ بھرا کوں، جݙاں یثرب دی شہزادی ٻہوں دیر تݨی حیران کھڑی رہی، ݙٹھی دھپ تے لاش بھرا دی۔ بی بی آہدی اساں موت دے ماریاں کن ونڄݨا اے۔ ساکوں ݙسیا دین دا ہادی، ساݙے پور وچوں کوئی ݙسدی ای مستور ٹرݨ۔ سیدہ آہدے اماں دی ڄائی، میں کلہا تاں جو اٹھاں، میری لاش تے کیوں نہ آئی؟ بی بی آہدی اے ناراض نہ تھی، اٹھی بھیݨ کوں مل او۔ ہے جتھ جتھ چن ݙکھیا دا، جے مرضی نال میں آوݨا ہوندا، آندی کل میں پیو ݙکھیا دا۔ او تیݙے قاتل توں میں پچھ کے آئی آں، نہیں ملیا وقت زیادہ، تیکوں کفن پویندی اٹھی ݙیکھ تاں سہی کیا رہ ڳئے عون دی ماں دا۔ پئی آ ویرݨ شام ویندی پئی آ ویرݨ شام۔ عرش دا کفن پواواں میں، لاش تیݙی دفناواں میں۔ عرش دا کفن پواواں میں، لاش تیݙی دفناواں۔ اے کرݨ نی ݙیندے ویر قیام، کرݨ نی ݙیندے ویر قیام، ویندی پئی آ ویرݨ شام۔ ویندی پئی آ ویرݨ شام، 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 سدا جیوو، سدا وسدے رہو۔ پئی آ ویرݨ شام، ویندی پئی آ ویرݨ شام۔ اے ویندی پئی آ ویرݨ شام۔ ویندی پئی آ ویرݨ شام، ویندی پئی آ ویرݨ شام۔ اے بچیا جو نہیں کوئی وی، ہݨ یاد ٻہوں پئے آندن ویرݨ۔ جو نہیں کوئی وی، ہݨ یاد ٻہوں پئے شام ویندی پئی آں، ویرݨ شام ویندی پئی آں، ویرݨ شام ویندی پئی آں، ویرݨ شام۔ وعدہ کر کے ڳئی، ویر حسین تݙاں ولساں جݙاں بھیݨ بھیݨ ہوسی، بھرا بھرا ہوسی۔ عزاداراں حکم کیتے، بازار دا ہک ویݨ۔ عزادارو، بازار شام دے وچ ایہو جیہاں اوکھا موڑ آئے۔ علی دے علی ٻچڑے سانگاں تے اکھیاں بند کر ڳئن۔ اوں ویلے علی دے لہجے دی وارث سئیݨ بھرا دی سانگ آلے پاسے ݙیکھ کے وکھرا ویݨ کیتا ہے۔ بی بی آہدی ہے، بیری دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ سئیݨ آہدی اکھ بند نہیں کیتی تیݙے قتال دے ویلے۔ تے میں جرات ݙکھیندی رہی ہاں، توں تیرا ضرباں نال کٹھائیں، یاسین میں پڑھدی۔ بی بی آہدی اے، کیوں سانگ تے اکھیاں بند کر ڳئی ماں میݙا، ݙیکھ میں کسدی پئی آں۔ میݙے ڳن قاتل بازار دے وچ، جیویں میں تیݙے ڳݨدی رہی۔ ہمشیر دا پردہ بݨا بازار وچ، بیری دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ ویر وے نیزے اتے، ویر وے نیزے اتے، ایتاں سݨا بازار وچ۔ ہمشیر دا پردہ بݨا بازار وچ، بیری دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ، بیری دا ہمشیر دا پردہ بݨا۔ صدقے، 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 صدقے۔ بیری دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ، بیری دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ، بیری دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ، بیری دا ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ میں تیݙی کرت دا آلہ گھن کے لنگھݨے بھیڑ توں، میں تیݙی کرت دا آلہ گھن کے لنگھݨے بھیڑ توں۔ ہے کر تلاوت دی میکوں، کر تلاوت دی میکوں چادر عطا بازار وچ۔ ہمشیر دا پردہ بݨا بازار وچ، بیری دا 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 ہمشیر دا پردہ بݨا بازار وچ۔ تیݙی مظلومی ݙسݨ دا وقت ویرݨ آ ڳیا ہے۔ تیݙی مظلومی ݙسݨ دا وقت ویرݨ آ ڳیا ہے۔ اے شام دے بلوے کوں توں، شام دے بلوے کوں توں چپ تاں کرا بازار وچ۔ جیو، سدا جیو۔ میرے نام شیر دا پردہ بݨا بازار وچ۔ بی بی آہدی ہے، نال اجڑی دے الیندے تاں ایویں لڳدے میکوں کلہی نئیں میں نالے سوہݨا بھرا بازار وچ۔ وکھرا ویݨ کیتا میری سائیں، ایہو جیہاں ویݨ کیتس، شام دیاں دیواراں ہل ڳئیاں۔ عزادارو، شہداواں دے سر سانگاں تے رنن۔ میری سائیں بھرا دی سانگ آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، نوک نیزہ توں میکوں چن ویر جلدی ݙیکھ ݙے۔ جھڑ پئی اے، ݙسدی نئیں، جھڑ پئی اے، ݙسدی نئیں، اصغر دی ماء بازار وچ۔ ہائے نوک نیزہ توں میکوں چن ویر جلدی ݙیکھ، ہائے جھڑ پئی اے، ݙسدی نئیں، جھڑ پئی اے، ݙسدی نئیں، اصغر دی ماء بازار وچ۔ پردہ بݨا بازار وچ، تیرے نام شیر دا پردہ بݨا بازار وچ، تیرے نام شیر دا پردہ بݨا بازار وچ، تیرے نام شیر دا پردہ بݨا بازار وچ۔ میرے نام شیر دا پردہ بݨا بازار وچ۔ سادات دا لٹیا ہویا قافلہ جݙاں شام دے بازار پہنچے، رملہ یزید دی دھی قیدی ݙیکھݨ بازار اچ آئی ہے۔ ایندی دید معصومہ سیݨ دے کناں تے پئی ہے۔ اے سیݨ معصومہ دے قریب آئی ہے۔ رملہ نے چند سوال کیتے، میری سیݨ جیڑھے رو کے ویݨ کیتے، چند ویݨ سݨینداں۔ اوں سیݨ دی شہادت تے ݙینہہ گزریا ہے، جیندی زندگی شام مکا ڳئی۔ عزادارو، بابے دے قاتل کربلا توں شام تئیں جتھاں جیندا روح آہدا ہا، سیݨ کوں مریندا۔ میری سیݨ رملہ کوں رو کے ویݨ کیڑھے کیتن؟ بی بی آہدی ہے، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا، او کیا حال سݨاواں، او کہیں دھی دے سر توں پابجا، کہیں دھی دے سر توں پابجا، شالا نہ چاواں۔ رملہ توں میری سیݨ، میری سیݨ توں رملہ سوال کیتا، بی بی توں کیندی دھی ہیں؟ سیݨ معصومہ فرمایا، میں خلد دے مالک دی دھی ہاں، میں جنت دے سردار دی دھی ہاں، میں حسین بادشاہ دی دھی ہاں۔ عزادارو، بادشاہ دا لفظ آوݨا ہا، رملہ ݙیکھ کے آہدی ہے، بی بی میݙو ݙیکھ، میں بادشاہ دی دھی ہاں، میݙا شاہی لباس ہے، تیݙا میلا لباس ہے۔ رملہ دی ڳالھ سݨ کے میری سیݨ فرمائے، بی بی آہدی ہے، علی اکبر دی ہے وہ شادی کیتے، میݙے پیو کپڑے بݨوائے، میں سانبھ رکھے ݙینہہ ݙہویں تئیں وا، ہائے متاں اکبر سہرے پائے۔ ول ہویا کے؟ بی بی آہدی ہے، او ساکوں شام غریباں لٹ پئے ڳئے، میݙے تھی ڳئے قتل بھرا اے، ہکو میلا چولا بچیا اے۔ ہائے آئیاں شہر تیݙے چوپار۔ رملہ تیکوں اپݨے اجڑݨ دا، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا۔ او بابے دے بعد میں رل ڳئیاں، مدتاں دی سماݨ وی بھل ڳئیاں۔ بابے دے بعد میں رل ڳئیاں، مدتاں دی سماݨ وی بھل ڳئیاں۔ جیویں گزریاں چھتری شہراں توں، جیویں گزریاں چھتری شہراں، ہائے تیکوں کیا میں ݙساواں۔ کیا حال سݨاواں۔ کیا حال سݨاواں۔ کیا حال سݨاواں۔ رملہ تیکوں اپݨے اجڑݨ دا، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا۔ سوال کریندی کریندی، سوال کریندی کریندی، جݙاں رملہ دی دید معصومہ سیݨ دے کناں تے پئی ہے، ݙیکھ کے آہدی ہے، بی بی، اے تاں ݙسا، تیݙے کن کیوں زخمی ہن، تیݙے کناں وچوں خون کیوں جاری؟ معصومہ سیݨ رملہ دے پاسے ݙیکھ کے آہدی ہے، رملہ، اے جیڑھے در پئی کھڑی، در تیݙے نئیں وا، در میݙے ہن۔ او در تیݙے نئیں وا، در میݙے ہن۔ میں عید دے ݙینہہ ہن پائے، میݙے پیو سلطان نے میݙے کیتے، ہائے در یمن وچوں منگوائے۔ بی بی آہدی ہے، کر قتال میݙے مظلوم بابے کوں، ساکوں لٹیا آن سپاہے، ہم ہیں لک پیو دے سینے دی وو، ودی لبھدیاں سمݨ دی جا۔ او بابے دے بعد میں رل ڳئیاں، مدتاں دی سماݨ بھل ڳئی۔ میں جیویں گزریاں چھتری شہراں توں، گزریاں چھتری شہراں، ہائے تیکوں کیا میں ݙساواں۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی ویندا۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی ویندا۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی۔ صدقہ، صدقہ، صدا وسے۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی۔ بسم اللہ، بسم اللہ۔ والیاں بازواں تے۔ سید دے مرہم سجاد دے زخماں دی، بیمار کوں خون روا نئیں، تیݙا وچ زندان دے ٹر ونڄݨا، بیمار کوں بھل سڳدا۔ تیکوں کفن سجاد پوا نئیں سڳیا۔ ہائے پھپھیاں دے کول وداع نئیں، تیکوں کیہڑی جا تے دفن کراں، کوئی لبھدی دفان دی جا۔ مظلوم امام جو ویݨ کیتا ہے، بھیݨ کوئی جواب ݙتا ہی کوئی نہ۔ بی بی آہدی ہے، جیڑھے قیدی مردن، میݙا چن میر، وا رل کے زندان وچالے، ݙس ویر ہݨ کیا اوندی میت کوں گھن ویندن وارث نال۔ بی بی آہدی ہے، جے ہوندا تاں میں تیکوں اصغر ویر دے نال۔ مولا بھیݨ کوں چئی ویندے، میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ ٻہوں مدت دے بعد معصوم کوں ہاں نال مسافر لئی ویندے۔ ہتھ کڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ سݨ کے، سݨ کے۔ کڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ او میݙی سیݨ معصومہ ہک لہرا، میں سمدی ہجر چ بابے دے۔ میݙی سیݨ معصومہ ہک لہرا، میں سمدی ہجر چ بابے دے۔ ہݨ سم ڳئی اے جو اجڑی کوں سر بابے نال ملئی ویندے۔ ہتھ کڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے، میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ چم رسیاں بھیݨ دیاں جھک جھک کے، میݙا آہدے بھیݨ کوں رک رک کے۔ چم رسیاں بھیݨ دیاں جھک جھک کے، میݙا آہدے بھیݨ کوں رک رک کے۔ اے ارمان میرے چولے دا، تیکوں کفن سجاد پوائی ویندے۔ ہتھ کڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے، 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 میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ بسم اللہ۔ مولا بھیݨ کوں چئی۔ سدا واسطے حسین مبارک عرس قبول فرمائے۔ چئی ویندے۔ اے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے، میݙا مولا بھیݨ کوں چئی ویندے، میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ ہتھ کڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ رت رو کے بھیݨ کوں شاہ آکھے، اے حال نہ ݙیویں بابے کوں۔ رت رو کے بھیݨ کوں شاہ آکھے، اے حال نہ ݙیویں بابے۔ ہائے ہائے، جیڑھے حال چ تیکوں معصومہ وچ قبر دے ویر سمائی ویندے۔ ہتھ کڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ هل من ناصر ينصرنا، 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 هل من ناصر ينصرنا۔ آخری لائن، عزاداراں دے حکم ڈھیر ہن، لیکن آخری لائن پڑھ کے دعا بابا۔ توجہ، آخری بات، بسم اللہ۔ هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا۔ اے کوئی محافظ ایں ویلے، محافظ ایں ویلے، ہے آل نبی دے پردیاں دا۔ صدقہ بھائی، صدقہ جی ہو۔ من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا، هل من ناصر ينصرنا۔ اڄ میݙی مجبوری ہے۔ منا سریعا نظرنا۔ ہے کوئی جیڑھے ویلے کلمے دا جو پاس کرے، اڄ دا موسم مردے پردے دا احساس کرے۔ اے ازل دے پردہ دار نے، پردہ دار نے۔ او ظلم تے جڑ ڳئی قوم جفا۔